اوز خاص کوم د مختصر نتخانه لپاره سراج الشعراء سراج الحق سراج سبتا تراشي او نتخانيوكي. اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سے مبارک حکم دے ناتخوانی زلم غواری چی داس سٹیج ملاو شی اور دیر ناتخوانی ہو شی اوزا دی صوبہ کے دے ناتخوانانو لگ پا مشرے کے رازم ننن دے خپلو رونو ناتخوانانو تا خصوصاً داوے ما چی کم از کم تاسو موقع او محل لگ پیج نہیں دیزے تا الحمدللہ دا دا سیستانہ دا دا ٹولی سبینا شعراء ناتخوانان را گنڈی گی نو لو گنتے ناکام کوئی دا خو که ناتخوانی منکو نو منک سر خدا دا بوجر ڈکی دی چی راویس پڑو نو کلب ختمی گی ہاں نو مہربانی ہو کئی زمان دا ناتخوانان رونا تاسو ورطن شہوے لے خوزو ورطنن ویما مہربانی ہو کئی چی آئندہ دا دی سٹیج ادب دا دے چی دل تا ہر چاہتا موقع ملاو شی پینزو منٹ دے ولی نہیں ودا غیبان اکتفا کوئی چی تاسو نیمانی مگرنٹا آخ لینو آخر دا روز سمر دا دا خود ماسوتا نا پوری نختمی مہربانی ہو کئی دا سے زیادہ ناتخوانان بیا مکوئی او دا دا دربار گو رئی عزت ندے دا بی عزتی دا دا بی عدبی دا نو دا سکار مکوئی دا دا کم قدر وڑ دربار دے اللہ خوشا لکا زمان دا درخواست باو منئی چونکہ سیب حکم کرے دے نو دا نات یہ او شیر دا تبیم انشاءاللہ العزیز نور الامین باچالا ما نوے نظم لکلے دے خواغتم زداویم چھ خیر دے نظم مختصر کا زکا چھ پتا خمی وزبر دے کن دروش شریف ہوا ہے اللہم صلی اللہ سینا مولانا محمد و آلہ و اصحابہ و بارک و سلم یہ ختم چیز اخبر جون دلقی سکرمان یا رسول اللہ بواسی لکرمان یا رسول اللہ بواسی لکرمان ختم جینا پر جوندن کی سکرمان یا رسول اللہ بواسی لکرمان یا رسول اللہ بواسی لکرمان یا رسول اللہ بواسی لکرمان ختم جیشی والا وسیلی زمان وی بداغا سخت مرحل زمان سترگ بائے روانی وی ولی زمان سترگ بائے روانی وی ولی زمان نو داغا یو اسرا بزان سرگرمان یا رسول اللہ بواسیل اکرمان یا رسول اللہ بواسی لکرمان ختم جینا پر جوندن کی سکرمان یا رسول اللہ بواسی لکرمان یا رسول اللہ بواسی لکرمان درود شریف ہوئے اللہم صلی اللہ علیہ وسلم